ٻروچ جو گهوڙو هجي ڀلو، انهي تي ڄڻ چونڪيدار بيهاري ڇڏيو نوڪر. بابا هن ويڏي گهوڙي تي نه چونڪي ڏيوين ڊيوٽي پيا ڏي، ٻيا ڪنهن تي ڪم ڪار ٻني ٻار دا ڪم هي ئي ڪونه ڪو. هاڻي هن تي ڊيوٽي ڏئي ڇڏي گهوڙي جي گهوڙا پنهنجا سنڀال ته ڪو سنڀالڻا آهن. ۽ پڇي ايڏي جا ايڏي ته ڪو ننڊ چا وڃي نه ته کرکلا پيا ماريس. اصل زماني ماڻهو توريون هڻندا هئا گهوڙن کي. اهي کرکلا ماريسين پيا نه ته پڇي ڪو ننڊ ڪانه هوسي. هن مولي چونڪي ڏئي بيٺو هوندو هو، گهوڙي جي پهرو ڏيندو هو. ڪو اهڙو ئي ڏينهن ٿي ويو جو هن مولي کي ننڊ اچي وئي. گهوڙو ڪير کولي ويو؟ گهوڙو ڪير کولي ويو ته هاڻي هن کي آڌي رات جو ننڊ منجهان اٿيو. اٿ وڃ. يار ڪهڙا سولا گذارا لڳا پيا. الائي سمي ڪو ڏاڍا ڀاندا. ڪل ۾ لال گهوڙا پڙائي اڳي هليا، هوڻي ته مان لوهه ٿي ڏس هليا. نوڪري به ويسي هلي ۽ ٽپڙ چويسي تون مار ڏس ڏاڍي. سو هيڏانهن هيڏانهن گتن ۾ به هليو. ٻلو به ستو پيو هجي بورچي خاني ۾ تنهن کي ٻلي کي جهلي ۽ ٽنگن ۾ رسا ٻڌي اچي کرکلو هڻڻ لڳو ٻلي کي. جي ٻلي کي کرکلو لڳي ته ٻلو ڪري ميان ڌوڙ ڳالهاء ته نه ڪر رئيس وڏا مري ٿي تڪوي مئي ڏيئي ٿر پيا وڃي ويندئي. هن کي هاڻي ٻلي کي جي ڌڪ لڳي هٿ لڳي ته هو دانهون ڪري خراب ٿي وئي چپ ته ڪر. هي ٻلي کي پيو کرکلائي ٻروچ بچيل وڏو رئيس ڄڻ اٿيو ننڊ مان. لائيٽ هٿ ۾ کڻي ٽارچ ته مال تان ڍڳي ڍور تان آخر وڏو ماڻهو اٿندو آهي ته پوء مال ڍڳي ڍور تان ڦيرو ڏيندو. ڍڳي تان ڍور تان ڦرندي گهمندي اچي ته ڏسي. اچي ان جي مٿان بيٺو ته هي آ ته ٻلي کي کرکلو پيو هڻي. ۽ ابا خدا کي گهوڙا ڪيڏا آهن؟ سي جي اي گهوڙا اي جو گهوڙا ڪهڙا؟ اهو گهوڙا ڪيڏو گهوڙا لاڳ آهي اي گهوڙا ڪيڏو آهي؟ سي ها گهڻي لاڳ ها گهڻي لاڳ پر مين سڄي رات کرکلا ماريم گس اهو ذرا وڃ ڇو.